يستاهل. اقول لقيت لي واحد صيده. لا والله. والله صيد مريش. عجيب. مريش؟ عاشوا. هلا ابوي. حلو. هلا. لا ضمنا المكرونه. لقد خطفنا والدك، انتظر اتصالنا. الو، نعم. انسلم لك سليم ومعافى، بس تنقلنا طال عمرك 500 ريال. ها؟ أقصد 500,000 ريال. والله ما عندي، والله ما عندي. أنا لو عندي والله من عيوني، بس والله ما عندي. يحلف يقول ما عندي. قل له آخر كلام 300,000. قل كلام المعلم يقول آخر كلام 300,000. يقول المعلم آخر كلام ها 300,000. الحق علي يا ولدي، يعذبونني. اخرس. اخرس. اي اخرس. يا ولدي. وش بعد يقولون؟ حيقطعونني حتت. ما تصلح غيرها. حيجننونني. الرجال قفل الخط. أنا الحقيقة تعرضت لعملية نصب واحتيال شرسة، وأنا هالموضوع هذا الحقيقة ماني مفوت على خير. أبيك تجيب لي الرجال هذا بأي طريقة. ليه؟ وقل له آخر كلام مرة، ما نبي لا 100 ولا 50، 2000، 1000 لي و500 لك و500 له. اي والله، وخطة محنكة. ايه محنكة. همش. ألف لي 500 لك. اثنين. وش قال؟ الخط مشغول.